فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد وأجل فرجا قائم آل محمد صلوات هيك بڑھو تے سارے غلام اپنے اپنے رزق دی برکت واسطے صلوات پڑھو اپنے اپنے مرحومین دی مغفرت واسطے صلوات تلاوت بس صرف دعا واسطے حاضر ہویا ایک بند تے میرے بعد مولا دے ذاکر اپنے مخصوص انداز میں ذکر سنے سن اور کافی سارے ذاکر آ ہی گئے اور کچھ آ ہی گئے سن بس تو میرے حق دعا کرے میں تورے حق کے چکر جڑے حاضر ہو بلند صلوات تلاوت فرماؤ تو میں ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم یوسف نال مثال اکبر دی تے جا دین دینا انسان یوسف قرآن دی ایک آیت علی اکبر کل بلو اللہ حال قبول فرماوے اچھا بسم اللہ کرام نہ کرام اللہ حال قبول فرماوے یوسف یوسف قرآن دی ایک آیت علی اکبر کل قرآن رونے کیوں ہیں کالیا روے دیے شاہ چھکیں لگا پھل پر چھیدا تھے کلا مرسل حیران ودا تربی پڑھدا ممبر بیراواں کو دیواں اکبر تو زین چھٹیے حسین شامیاں تو ودا پوچھ دے کہ میرا ماس لاندا دٹھے ایک فقیر جڑا سارے کاسا مار کے آدھا ودے ہے جوان حسین آدھے تم بھی کوئی جوان مرائی ودے آدھے میں نہیں مرایا جے کو مریدہ دٹھے ہو سونا بوا بزرگاں دا بندے اول تو آخر مکان شامل ہوئے حسین آدھن اے دسا کوئی نشانی آدھے غلابی پا گئی فرمایا میں تھا سفید بدی آئی کوئی بھی نشانی سمند گھوڑے دا سوارا سید آدھے بھینا چڑھایا بھی نشانی اتنا رونے فقیر جو داڑی پوس گئی حسین آدھے روندہ کیوں ہے آدھے بھی نشانی جڑی کدانا بھوسی
चीता अकबर दा बाबा रोने ते रोके आदे जब तू ਫਰਮਾਨ ਛੋਟ ਬਖਸ਼ਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ।